او ہک جا بندہ اٹھی کھڑا، میکوں آکھے، قاری صاحب۔ میں کہے، جی سئیں۔ آکھے، تساں جیلے آہدے وے نا نعرۂ رسالت دے جواب وچ یا رسول اللہ، میں کہے، آہدے ہیں۔ آکھے، 313 رسول ہن۔ میں کہے، حق ہے۔ آکھے، ول تساں ناں ہی نہیں وے گھندے، کیڑھے رسول کوں سݙیسیں؟ میں کہے، حق ہے۔ وجہ جیلے تساں آہدے وے یا رسول اللہ، 313 رسول سر چا تے ݙیدھن کیکوں سݙینے۔ میں کہے، ایہا ڳالھ لکھ ݙے، ایہا ڳالھ لکھ ݙے۔ آکھے، او کیوں؟ سارے نبی سر چا تے ݙیدھن، کیڑھے رسول کوں سݙینے؟ میں کہے، ایہا لکھ۔ آکھے، لکھاں کیوں؟ میں کہے، تیݙے وݙکے آہدے ہن، مر کر مٹی میں مل گئے، شکر ہے توں منیندا کھڑیں۔ توں پٹڑی تے چڑھیا تاں کھڑیں، جو سر چا تے ݙیدھے تاں زندہ ہے۔ زندہ سر چا تے ݙیدھے، زندہ ہی منی کھڑے۔ ساݙا نعرہ پڄو نہیں منی کھڑے۔ نعرہ پڄدے تاں سݨدن تاں سر چا تے ݙیدھن، ڈھیر ڳالھیں منینے، لکھ۔ پچھاں پھرکݨ لڳ ڳیا۔ آکھے، نہ میکوں اے ݙس نا، تساں جو آہدے وے یا رسول اللہ، رسول 313 ہن، ناں نہیں وے گھندے، کیڑھے رسول کوں سݙے وے؟ میں کہے، اوئے کملیا، کلمہ کیندا چلدا پئے؟ شریعت کیندی چلدی پئی ہے؟ قانون کیندا چلدا پئے؟ زمانہ کیندا ہے؟ تیرے دماغ اچ نہیں آندی؟ 10، 15 ذالیں واڑ کھڑیاں چݨیاں ہوون نا، تے کھل اچ ٻال ستے پن، جیڑھا ٻال ہی رووے، ہوندی ماں کوں پتہ لڳ ویندے، میرا ٻال۔ اوئے ملا، میں کہے ٻݙ مریں، ذال کوں پتہ لڳ ویندے، آمنہ دے لال کوں پتہ نہیں لڳدا جو کیا بات ہے۔ حضرت خالد بن ولید منہ کیتے مدینے دو، ݙٹھے نے، یا رسول اللہ دے نعرے دے بعد مسیلمہ کذاب دی 80,000 فوج باغ اچ وڑ ڳئی۔ باغ آ ٻہوں وݙا، 80,000 بندہ وچ ماں ڳیا، پھاٹک کر گھدے نے بند۔ کافر ختم نبوت دے منکر محفوظ، نبی دے صحابہ غیر محفوظ کھڑے۔ حضرت خالد بن ولید ݙٹھا، اے نویں چال چلی نے، اساں پردیسیاں، اتھوں دے رہݨ والے ہن، چالاکی کردے باغ اچ وڑ ڳئے۔ مدینے دو منہ کیتے، آہدے کرم کی اک نظر ہم پر خدارا یا کرم کی اک نظر ہم پر خدارا یا۔ بندے ڈھیر آئے ٻیٹھن، عاشق ٻولیندے نہیں، صرف باقی ٹھیک ٹھاک ہن، صرف ٻولݨ دی کمی ہے۔ کرم کی اک نظر ہم پر خدارا یا۔ کیا بات ہے؟ ہمیں تو بس یا رسول اللہ، یا رسول اللہ، ساکوں دنیا تے ٻیا کوئی آسرا کائنی، آسرا ہے بس تمہارا یا کرم کی اک نظر ہم پر خدارا۔ بروزِ حشر میرے اس یقین کی لاج رکھ لینا، تمہارا ہوں، تمہارا ہوں، تمہارا یا۔ کیا بات ہے؟ تمہارا ہوں، تمہارا ہوں، تمہارا یا۔ غلامانِ محمد صلی اللہ روزِ محشر یوں پہچانے جائیں گے کہ ہوگا روزِ محشر ان کا نعرہ یا۔ سݨو جی، قیامت والے ݙیہاڑے حضور کنوں پچھا ڳیا جو امتاں تاں ساریاں کٹھیاں ہوسن، رش ہوسی، بھیڑ ہوسی، تہاکوں کیویں پتہ لڳسی جو اے میݙی امت ہے؟ حضور نے فرمایا، میݙی امت نماز پڑھدی ہے، جتھاں جتھاں وضو دا پاݨی لڳدے، انہاں دے وضو والے اعضا چمکدے کھڑے۔ انہاں دے وضو والے اعضا نورانی ہوسن۔ ٻولو تاں سہی، کیا ہوسن؟ چمکدے کھڑے ہوسن، اعضا نورانی ہوسن۔ قبلہ، ٻئے نبیاں دی امت تاں ہک ݙو نمازاں، کوئی ترے نمازاں پڑھدے تاں ہن، وضو تاں اوہی کریندے ہن۔ حضور نے فرمایا، وضو دا ثواب ملسی، نماز دی برکت، رحمت انہاں کوں ملسی، لیکن وضو دے اعضا فقط میݙی امت تے چمکسن۔ کیا بات ہے۔ نبی سئیں دی شریعت دا ہک مسئلہ ہے، بندہ مر ونڄے، جیلے اوکوں غسل ݙیو نا، تے جیلے اوکوں کفن پواؤ، اٹھ بازواں کوں خوشبو لاؤ۔ کتی بازواں دے خوشبو لاؤ؟ جیلے سجدہ کریندے وے نماز دا، اٹھ بازو سجدے چ زمین تے لڳدن۔ ݙو پیر، ݙو گوݙے، ݙو ہتھ، چھی، متھا تے نک۔ اے اٹھ اعضا لڳدن۔ فرمایا انہاں اٹھ جئیں تے خوشبو لاؤ۔ اڄݨ جنازہ قبرستان کنوں ٻاہروں ودا ہووے تے قبراں والے آکھن، وے نمازی روح آ ڳئی ہے۔ تے جیلے آپ کوں چا تے ویسن تے قبراں والے کیا آکھیسن؟ ہݨ چپ کر ڳئے وے ذری، سیاݨے تاں ہیوے، ٻلیندے نہیں وے۔ سیاݨے ہیوے، ٻلیندے نہیں وے۔ کمال دی ڳل ہے۔ ہاں۔ اے مسیت نالوں لنگھن نا، اے مسلمان مسیت کول کھڑ تے دروازے کوں ہتھ لا تے چمیندن، آہدن توں ٹھیک کھڑی۔ ساݙے بزرگاں جتھاں تیکوں بݨوائے، سوہݨا بݨوائے، اللہ تیکوں رنگ۔ کمال۔ مسیت کوں چمیسن، اندر قدم نہ رکھیسن، نماز نہ پڑھ، چمݨ دے بادشاہ۔ اللہ مسیتاں آباد کرݨ دی توفیق عطا کرے۔ کیا بات ہے۔ میݙے پاک نبی فرمائے، جیڑھا عصر دی نماز تے عشاء دی نماز، اے منافق واسطے بھارے۔ فرمایا، جیڑھا بندہ عصر تے عشاء دی نماز نہ پڑھے، میں آمنہ دے لال دا دل آہدے اوندے جھڳے کوں بھا لا ݙیواں۔ اللہ اکبر، بھا لا ݙیواں۔ حضور فرمیندن، جیلے بندہ نمازی سجدے دی حالت وچ ہوندے، میݙا پاک نبی فرمیندے، میݙا اوں ویلے کوں محبوب ہوندے، میکوں ݙاڈھا پیارا لڳدے نمازی بندہ۔ تے کیوں بھائی، جیڑھا نبی دا محبوب بݨ ونڄے، ڳالھ ہی بݨ ڳئی، کامیاب ہی تھی ڳیا، نبی دا جو محبوب بݨ ڳیا۔ اے کیڑھی شے ہے جیڑھی محبوب بݨیندی؟ آکھو نماز۔ اللہ آپ کوں نمازی بݨاوے۔ کمال دی ڳالھ ہی وے سائیں۔ ہݨ حضرت خالد بن ولید فرمیندے، میں حیران ہاں، کروں تے کروں کیا؟ حضرت براء ابن عازب آ ڳئے۔ حضور دا صحابی ہے حضرت براء ابن عازب۔ او آ ڳئے۔ او آکھیا، حضرت خالد سئیں گھبراؤ نہ۔ اندر چلے ڳئے، پھاٹک بند کر گھدے نے مسیلمہ کذاب دے منݨ والیاں۔ تساں منجنیق بݨاؤ، اے کھمباݨی۔ منجنیق اچ میکوں ٻلہاؤ، جیویں ڄٹ کھمباݨی گھما تے جھار کوں وٹا مریندے۔ تساں کھڑو اتھائیں، کھمباݨی اچ میکوں ٻلہا تے میکوں بھکا تے سٹو باغ اچ۔ ہائے، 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 ہائے۔ انہاں آکھیا، خالد بن ولید آہدے، نہ بابا نہ، 80,000 دشمن تیݙی ٻوٹی ٻوٹی کر ݙیسن، قیمہ قیمہ کر ݙیسن، میں تیکوں اپݨے ہتھیں دشمناں دے حوالے کراں؟ حضرت براء ابن عازب آہدے، قبلہ، اڄ تاں میکوں جھریٹ ہی نہیں آوݨی۔ کوئی پٹا لکھائی ودے وے، ضمانت کیتی ڳئی، تاں جھریٹ نہیں آوݨی، دشمن 80,000 ہے، او تہاݙے نال کیا حشر کریسی؟ میکوں جھریٹ نہیں آوݨی۔ حضرت براء ابن عازب آہدے، قبلہ ڳالھ اے ہے، میں کنوں سݨو، ڄاݨے ݙسو، ڄاݨے پاک نبی مسجد نبوی دے اندر منبر تے فتوحات دیاں خبراں ٻیٹھے ݙیندے ہن۔ صحابہ کوں فرمیندے ویٹھن، لوگو، ایران فتح تھیسی، عراق فتح تھیسی، شام فتح تھیسی، مصر۔ جیلے فرمیندے ویندن فتوحات تے خبراں، فرمانے لوگو، مصر دا مال غنیمت جیلے آسی، مسجد نبوی اچ ٹک لڳا پیا ہوسی، حضرت عمر دا دور ہوسی، میں سامݨے ٻیٹھا ہم، فرمانے براء ابن عازب، حضرت عمر تیکوں مصر دے مال غنیمت چوں ڳنڈھڑی ٻدھ تے سامان دی چویسی، سامان ہوسی زیادہ۔ تے توں براء ابن عازب بندہ ہیں کمزور، تیݙی گردن جھکی تھیسی، میں تیݙی گردن کوں جھکا تھیندا ہی ݙیکھا۔ واہ مدینے والیا، تیری نظر، نگاہ مصطفیٰ، کیا بات ہے۔ ول حضرت براء ابن عازب آہدے، قبلہ، اڄݨ مصر فتح تھیا کوئی نہیں، مال غنیمت مدینے چ آیا کوئی نہیں، میں ڳنڈھڑی ٻدھ تے عمر میکوں چوایا کوئی نہیں۔ کائنات دی ڳالھ غلط ہو سڳدی ہے، محمد دا فرمان، جب تک میں مصر دا مال غنیمت مسجد نبوی چوں چا تے گھر نہیں پہنچاوݨا، اے تاں 80,000 کافر ہن، میکوں تاں عزرائیل ہی پہلے نہیں مار سڳدا۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے بھائی، وݙی ڳالھ ہے بھائی۔ حضرت براء ابن عازب دی ٻہوں وݙی ڳالھ ہے۔ میں کہا گارنٹی تے ضمانت تے سٹو میکوں، اڄ میکوں جھریٹ ہی نہیں آوݨی۔ حضرت خالد بن ولید فرمایا، ڳالھ ٹھیک ہے جی، آہدا کھڑے حضور ایکوں گارنٹی ݙتی ہے تے ول کجھ ہووݨا نہیں، ٻلہاؤ ایکوں منجنیق اچ، ٻلہا ݙتونے۔ کھماݨی اچ جنگ دے طریقے ہن، ٻلہا ݙتونے، گھما گھما تے سٹونے، آپ ٻاہروں تے براء ابن عازب اندر جو ڳیا۔ ہݨ ہن تاں بندے ہکے، اتوں آئی ڈھٹھا، انہاں کوں اے جو ہا، ایں کیا کیتا؟ ایں آکھیا، واحد، واحد، اثنان، اثنان، واحد، واحد، اثنان، اثنان، واحد، واحد، اثنان، ہک، ہک، ݙو، ݙو، ہک، ہک، ݙو۔ انہاں آکھیا، ہذا مجنون۔ ہذا، اے تاں مجنون ہے، ایکوں چھوڑ ݙیو۔ حضرت براء ابن عازب آہدے، میکوں انہاں مجنون چا بݨایا، میں تلے لہہ تے بھڄ پیوم، پھاٹک اندروں آہدے کھول ݙتم، وݙا پھاٹک کھلیا، میں کہ آؤ اے 30,000 آؤ بندے۔ ہائے، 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 ہائے۔ اچھا سݨو، حضرت براء ابن عازب آہدے، میں پھاٹک کھول ݙتا، میں کہ اندر آ ونڄو سارے، 30,000 اندر آ ڳئے۔ حضرت وحشی، انہاں حضور دا کلمہ پڑھ گھدے، حضور انہاں دا کلمہ قبول کیتے۔ حضرت وحشی نے ونڄ تے مسیلمہ کذاب کوں قتل کیتے۔ سݨے وے سئیں، او جھوٹے نبی کوں انہیں قتل کر ݙتے نے۔ حضرت وحشی آہدے رووݨ ٻہہ ڳئے۔ حضرت خالد بن ولید پچھا، اڄ خوشی دے ݙینہہ، جنگ جیتی کھڑے ہیں تے توں روندا ٻیٹھیں؟ ڄݨے روندا ایں واسطے ٻیٹھاں، میں حضور دے چاچے حضرت امیر حمزہ کوں جنگ احد اچ میں وحشی قتل کیتا۔ ول کئی مدت دے بعد میں حضور دی بارگاہ اچ آیوم، سئیں کرم کرائے، میرا کلمہ قبول کر گھدا۔ میکوں کلمہ پڑھیونے، فرمونے، وحشی تیݙا کلمہ قبول ہے، لیکن غب وجہک عنی، میݙے سامݨے نہ ٻیٹھا کر، میݙے سامݨے پچھاں ٻیٹھا کر، پاسے تے ٻیٹھا کر، میݙے اکھیں دے سامݨے نہ ٻیٹھا کر، میں تیکوں ݙیہداں، میکوں چاچے دی لاش تے پوٹھا یاد۔ میݙے چاچے دا مثلہ کیتا ہاوے۔ حضرت امیر حمزہ دے نک مبارک، اکھیں مبارک، ݙند مبارک، کن مبارک، جگر، دل دے ٹکڑے ٹکڑے کیتوہے۔ فرمایا، وحشی تاں ہنداں دے آکھے لڳ تے میݙے چاچے دا مثلہ کیتا۔ تیکوں ݙیہداں میکوں چاچے دے پوٹیاں یاد آندن۔ توں میݙے سامݨے نہ ٻہیں، بھاویں تیݙا کلمہ قبول ہے، جنت ملسی، پر میݙے اکھیں دے سامݨے نہ آویں۔ سݨدے ٻیٹھے وے؟ ہݨ جیندا کلمہ قبول کیتی ٻیٹھن، اونکوں ای فرمیندن، توں میݙے اکھیں دے سامݨے۔ چاچے دا قاتل اتنا تکلیف ݙیندے تے جیڑھا نواسے دے قاتل ہن۔ ݙسو یار، یا میں غلط آہدا ٻیٹھاں؟ جے میݙی ڳالھ غلط ہے تاں آکھ ݙیو غلط ہے۔ نبی دی آل کوں چار ݙیہاڑے پیاسا کینی تڑپایا ڳیا؟ کربلا وچ چار ݙیہاڑے پاݨی بند ہے، تھئے یا نہیں تھیا؟ تھئے۔ اچھا، اے پاݨی بند کرݨ والے یہودی ہن کہ عیسائی ہن؟ نہ وے نہ، یہودی نہیں ابا۔ چپ کر ٻہہ، سݨ۔ اے پاݨی بند کرݨ والے آکھو کلمہ ای نبی دا پڑھدے۔ کئی سو قرآن دے حافظ ہی، اے سارے جاہل کھڑے ہن، مولا علی دے پچھوں جمعہ پڑھݨ والے ہن، مولا علی دے تقریراں سݨݨ والے ہن، مگر جݙݨ بے حیائی آئی ہے، آکھو ول اکھ دے وچوں سنڄاݨ ختم تھی ڳئی ہے۔ ول تلواراں اوہے چئی کھڑے ہن، تیر اوہے چئی کھڑے ہن۔